السلام عليكم، شلونكم؟ شخباركم؟ ان شاء الله زينين. ورجعنا وياكم برنامج اربح مع النوار والحلقة الثالثة. يلا تعالوا ويانا. السلام عليكم. عليكم السلام. شنو اسمك؟ مريم. يا صف؟ أول. شنو حافظتنا؟ طيارتي. يلا. طيارتي أحبها من ورق أصنع، طيارتي سريعة، خيوطها رفيعة، أسحبها فترتفع والهواء تنتفع. السلام عليكم. وعليكم السلام. شنو اسمك؟ زينب. يا صف؟ خامس. شنو حافظتنا؟ قصيدة. يلا. أم الجنة الله يقول، أم علمتني الأصول، أم دكتورة قوة، أم أحلى من الهوى، أم ما تعرف قصد، أم أحلى من الورد، أمي. السلام عليكم. عليكم السلام. شنو اسمك؟ فاطمة. يا صف؟ أول. شنو حافظة؟ دعاء. يلا. دعاء: يا إلهي يا رافع السماء، يصير علي درسي بجد وأصدقائي، أحفظ أبي وأمي وكل أصدقائي، يا واسع العطاء رب استجاب دعائي. انت شنو تريدين تلعبين؟ لعبنا ديلاب الهوا والسيارة والزحليقة. انت شنو تريدين تلعبين؟ احنا بنلعب هذا السيارات وهذا. سيارات؟ إيه. السلام عليكم. وعليكم السلام. شنو اسمك؟ بتول. يا صف؟ أول. شنو حافظة؟ أنا إنسان لي إحساس، أملك دوما خمس حواس، بالأنف أشم الوردة، والعين واليدين أنوج وجه الجدة، والعين أعلى. شلونهم الشباب؟ زينين؟ انتوا دائما تجون للنوارس؟ نعم استاذ، شنو بالمدرسة احنا؟ شو اسمك انت؟ زين العابدين، انت من كربلاء؟ حيا الله للناصريه، وانت؟ هلا مين؟ حيا الله للناصريه. احمد. مين؟ بالناصرية. والله عمي اليوم اهل الناصريه يعني تفصلوني، راح تفصلوني 20. شوفوا عندكم خيارات اثنين، لو تتسابقون لو تلعبون شنو، اختاروا. سباق سباق. سباق؟ يلا العاد وقفوا هنا بسرعة، يلا باع وين تروحون؟ هذا العمود ده شوفوه قدامكم، هذا تفترون دائرة دائرة وتجون، اول واحد يوصل يفوز ويانا بدجاجه مفخخه. يلا 1 2 3. يا الطيور تحطها وتطير، تلعب الأفسانة وتمشي في الألحان، وأحسن بستاني، تعيش في أماني، تعيش سعيد وجيد ومفيد. طيارتي أحبها من ورق أصنعها، طيارتي سريعة، خيوطها رفيعة، أسحبها فترتفع وبالهواء تنتفع، برأسها تميل وذيلها طويل. غريبة صغيرة عجيبة، أعمل باستمرار في الليل والنهار، أعيش في خلايا كثيرة الزوايا. وتبني تقول أن أختي وزينة تبقى في ورق أصنعها، طيارة سريعة، خيوطها رفيعة، أسحبها فترتفع وفي الهواء تندفع، برأسها تميل وذيلها طويل. السلام عليكم. وعليكم السلام. شنو اسمك؟ ريحانة. يا صف؟ ثاني. شنو حافظة؟ نشيد وطني الغالي. يلا. وطني الغالي وطني وطني، أنا أهواه طول الزمن، وطني وصلنا الغالي. ختام حلقتنا لهذا اليوم، وإن شاء الله عجبتكم، وباكر تلقونا مدينة العاب نوارس كربلاء. باي باي.